ئەسسالامۇئەلەيكۇم تورداشلار. ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتىدۇ. ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچرىغان مىللەت زېمىن داۋاسى قىلىدۇ. قازاق مىللىتىنىڭ مۇستەقىل زېمىنى بار. شۇنىڭ ئۈچۈن ئۇلار كىشىلىك ھوقۇق، ئىنسان ھەقلىرى داۋاسىنى قىلىدۇ. ئۆزىنىڭ ئاغزىدىنمۇ دەۋاتىدۇ، شۇنىڭغا لايىق ئىشلارنى قىلىۋاتىدۇ. بىز ئاشۇلار بىلەن تەڭ ئولتۇرۇپ ئىنسان ھەقلىرىنى قىلامدۇق؟ سوئال قويۇپ بېقىڭ. يالغانچىلىقىڭىز شۇنچىلىك ئاشكارىلىنىپ تۇرسىمۇ، داپشاقلىق بىلەن ئۇيغۇرلار ئارىسىدا يەنە بازار تېپىپ يۈرۈۋاتىسىلەر. ئۇ يەر بۇ يەرلەرگە توپلاردىن كەلگەن ئاۋازلارنى ماڭا يوللاپ قويۇپتۇ. مەن ئاشۇ توپتىكى ئاۋازلارنى ئاڭلاپ ھەيران قالدىم. ئىرقىي قىرغىنچىلىق دېگەن تېما چىققان چاغدىمۇ ئۇنچىلىك ۋاچىلداپ سايرىمىغانتىڭلار. ما زاكاتقا ئاز قالغانتى، شۇ زاكاتنىڭ غېمىدە بولۇپ، بىردەم ئۇيغۇر مەھەللىسىنىڭ جېدىلى چىقىپتۇ، قارىسام، پۇل تالىشىپ ئۆلۈشۈپ، بىر نەرسىلەر بولۇشۇۋېتىپسىلەر. ئاناندىن كېيىن ماۋۇ ئەمدى مەسچىتنىڭ ئىشى. مەسچىتنىڭ ئىشى، ئاشۇ كانادادا پالان يىل سۆرىلىپ يۈرگەن ئىشنى نېمە دەپ توپقا تاشلايدۇ؟ ئىچ پۇشقالدىما؟ مەقسەتلىك تاشلانغان بىر ئويۇنلارغا كىرمەڭلار، ئۇيغۇرلار. ئەگەردە زېمىندا تۇغقىنىڭلار بار بولسا، قېرىنداشلىرىڭلار بار بولسا، ئاشۇ تۇپراققا قايتقۇڭلار بار بولسا، كىرمەڭلار مۇشۇنداق ماز جېدەلگە. كىرمىسەڭلار جىمىقىدۇ. ئويلاپ بېقىڭلار. بۈگۈنمۇ ئەتىگەندە بىر مۇنچە نەرسىلەرنى ئېۋەتىپ قويۇپتىكەن، ھەيران قاپتىم. راست بىكارچىلار جىقكەن دېدىم. ئاشۇنىمۇ ئوقۇپ، ئاشۇنىمۇ ئاڭلاپ ئولتۇردۇڭلارما، كاللىنى ئۇپۇرتۇپ دېدىم. ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتىدۇ. ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچرىغان مىللەت زېمىن دەپ چىقىدۇ. ئولتۇرمايدۇ سېسىپ، ھېچ بولمىغاندا خەق قىلغاننى تارقىتىدۇ تورلاردا. توپلاردا ئاشۇنداق ماز پاراڭنى قىلىپ ئولتۇرغاننىڭ ئورنىدا، سەن تېخى جەننەتكە كىرىمەن دەمسە؟ مەسچىتتىن مىڭنى سالساڭمۇ جەننەتكە كىرىشىڭ ناتايىن. ئويلاپ باق، ئوقۇپ باق، كىتابنىمۇچۇ ئوقۇپ باقساڭ بىلىسە، ئوقۇرمەن ئەمەس تۇرسا، ئېتىقادىڭ شۇ ئىسلام بولسا، ئوقۇپ باقساڭ بىلىسە، نېمە قىلساڭ جەننەت بولىدىغىنىڭنى. رەھمەت سىلەرگە.